برابر سڳڙا، لونون برابر لک، روپو جنهن رد ڪيو، ڪوڙ تنهن کي ڪک، مون ماروء جو مک، تيل نه لايان تنهنجو. تيل نه لايان تنهنجو، مون مارو سين من، ڪريان ٻي نه ڪن، آهر انهي آهيان، آهر معنيٰ اميد، آڌار. مون مارن سين لڌيون، لوئيء ۾ لائون، سون برابر سڳڙا، مون کي ٻانهن نه ٻڌائون، عمر جو آئون، پٽڪيء پهريان سومرا. پٽڪيء پهريان سومرا، جاڪي تي جيان. آئون ڪيئن لوئي لاهيان، ڪارڻ ٻن ڏينهان، جاسي ٿي جيان، ڪانڌ نه ڪندس ڪو ٻيو. ڪانڌ نه ڪندس ڪو ٻيو، کٿوريو ئي خوب، ميرو ئي محبوب، اسان مارو من ۾. مينڍا ڌوئي نه ماري، پس پنهواريون چت. راڄ روئاڙي هنجون هاري، هيء هتي جي هت. آهس پار پائر پار جو، کچڙ ۽ کپت. وينگس ويڙهي چنري، مس سڻي ڪا مت. سومرا سپت ڪر ته ڪوڍا نڪري. مينڍا ڌوئي نه ماري، آهس من ملير. ڪڍين ته ڪاڻ لهي، هتان هيء همير. کاهوڙ پيئن کير جي، امانت ات وڃي. توهان هڪ لفظ ڪاڻ لهي کي توهان وڃي ايڪسپلور ڪندا ته الاهي معنائون نڪري اينديون. ڪاڻ لاهڻ، ڪاڻ رکڻ، ڪاڻ لهڻ، ڪاڻ ڪڍڻ. هر هڪ جي الڳ الڳ معنيٰ آهي. هاڻي ڪاڻ آهي فرق. اڳي جڏهن ساهمي ۾ ڪنهن شيء جو وزن ڪندا مثلاً توهان گيهه ٿا وٺو وزن ڪندا ته اهو جيڪو جنهن ۾ گيهه کڻو ٿا ان جي ڪاڻ رکڻي پوندي هئي يعني ان جي وزن اهو جيڪو برتن آهي ان جي ايترو وزن جي ڪا شيء ٺڪر ڀتر ڪا شيء وجهڻي پوندي اهو ٿيو ڪاڻ رکڻ. ڪاڻ ڪڍڻ يعني فرق ختم ڪرڻ. هي آهي ڪاڻ لهڻ يعني غم گهٽائڻ. ڀٽائي وٽ ڊڪشنري ڏس نه، ڪڍين ته ڪاڻ لهي هتان هيء همير، يعني هن جا غم گهٽ ٿي وڃن جا کاهوڙ پين کير جي امانت ات وڃي. مينڍا ڌوئي نه ماري، نه کلي نه کائي. عمر جي انصاف جا ويٺي واساما ڳاء. هي جي ڪئي هاء ته مهندا ايندئي منهن ۾. هاڻي لفظ واساما کي توهان وري وڃي ايڪسپلور ڪندا ته واساما لفظ جي معنيٰ ايندي ڳڻتيون پچائڻ. الائي مون کي هن قيد مان ڪڍندو به الائي نه. مينڍا ڌوئي نه ماروي، نه کلي نه کائي، عمر جي انصاف جا ويٺي واساما ڳائي. هي جي ڪئي هاء ته مهندا هوندئي منهن ۾. مينڍا ڌوئي نه ماري، ٿيس ڪرنون وار. ستي سي ئي سائريا جي پائر جا پنوار. عمر مارون محل عمر مارونا ڌار، مور نه ويهي ماڙيء. محلي محلي ماندوي ماروي، آهيس من ملور. مهندي محلي ماندي ماروي، آهيس من ملور. پنهنجو. محلي ماندي ماروي، آهيس من ملير ملور.